ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا دۇرۇز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 4-ئاينىڭ 7-كۈنى ۋەتەنداش، ھەپتىگە جۈمە. بۈگۈنكى ۋەزىيىتىمىز يەنىلا فرانسىيە پىرېزىدېنتى ماكروننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى بىرلىكتە ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋان دېر لايېن خانىم بىلەن بىرلىكتە جۇڭگونى زىيارەت قىلىشى ۋە رەئىس شى جىنپىڭ بىلەن سۆزلەشكەن سۆھبەتلەر. بۇ يەردە ئەمدى سىز بىز ئۈچۈن ئېيتقاندا بىر ئۆزگىرىش دېسىڭىز، ھازىر رەئىس شى جىنپىڭنىڭ ئۇكرائىنا توغرىسىدا، ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدىكى مەيدانى ئۆزگەردى دېسەك بولىدۇ. تۈنۈگۈنگە سېلىشتۇرغاندا بۈگۈن ئۆزگەردى. ئەتە نېمە ئىش بولىدۇ؟ بۇ ئەتىنىڭ ئىختىيارىدىكى ئىش، ۋەتەنداش. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن سىلەرگە ئىككى پارچە لېكسىيە سۆزلەيمىز، ئاندىن سىلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. تۈنۈگۈن ئاپتاپ ئىدى، دۇنيا بۈگۈن بىردەمدە يامغۇر يېغىپ، بۇلۇتلۇق، سوغۇق چۈشۈپ كەتتى تالادا. تالادا سۆزلەيدىگەنتىم قاملاشمىدى، سوغۇق. شۇڭا لېكسىيەنى مۇشۇ يەردە سۆزلەيدىغان بولدۇم، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. ھەر كىم ئۆزىنىڭ سۆزىنى سۆزلىدى. تار يەردە ئۇچراشتى. شى جىنپىڭ بىلەن ئۇرسۇلا ۋون دېر لايېن خانىم كۆرۈشكەندە، كەيپىياتتا بىر ئاز غەلىتىلىك پەيدا بولدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 6-كۈنى خوڭكوڭ 01 گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 4-ئاينىڭ 6-كۈنى ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لايېن خانىم بىلەن كۆرۈشتى. كۆرۈشكەندە شى جىنپىڭ مۇنداق دېدى: كىمدىكىم تەيۋەن مەسىلىسى بىزنىڭ يول قويۇشىمىزنى ئۈمىد قىلىدىغان بولسا، بۇ ئەخمەقلارنىڭ خام خىيالىدۇر. مەقسەت ئۆز پۇتىغا ئۆزى پالتا چاپقانلىق بولىدۇ. شىنخۇاشېنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، شى جىنپىڭ 4-ئاينىڭ 6-كۈنى بېيجىڭ خەلق سارىيىدا زىيارەت ئۈچۈن يېتىپ كەلگەن ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لايېن بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، مەركىزىي كومىتېت تاشقى ئىشلار ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكى، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى چېن گاڭ سۆھبەتتە بىللە بولدى. شى جىنپىڭ مۇنداق كۆرسەتتى: ياۋروپا بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋەتلىرىنى تەرەققىي قىلدۇرۇشنى جۇڭگو دىپلوماتىيەسىدە ئەۋزەل ئورۇنغا قويىمىز. شى جىنپىڭ مۇنداق تەكىتلىدى: تەيۋەن مەسىلىسى جۇڭگونىڭ يادرولۇق مەنپەئەتى ئىچىدىكى يادرولۇق مەسىلىدۇر. كىمكى بىر جۇڭگو مەسىلىسىدە ئۇنى، بۇنى دەيدىكەن، جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگو خەلقى ھەرگىز يول قويمايدۇ. ئۇرسۇلا ۋون دېر لايېن مۇنداق كۆرسەتتى: مەن شى جىنپىڭنىڭ ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن كۆرۈشۈشىگە ئىلھام بېرىمەن. تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقى ئىنتايىن مۇھىم. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ، فرانسىيە پىرېزىدېنتى ماكرون، ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لايېن بىرلىكتە 4-ئاينىڭ 6-كۈنى جۇڭگو، ياۋروپا، فرانسىيە ئۈچ تەرەپ سۆھبىتى ئۆتكۈزدى. سۆھبەتتە ۋون دېر لايېن مۇنداق كۆرسەتتى: تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقى ئىنتايىن مۇھىم. سۆزىنى تولۇقلاپ يەنە مۇنداق كۆرسەتتى: ھەر قانداق كىشى قوراللىق كۈچ بىلەن تەھدىت سېلىش ئارقىلىق بۇ رايوننىڭ ھازىرقى ھالىتىنى ئۆز ئالدىغا ئۆزگەرتەلمەيدۇ. جىددىي ۋەزىيەتنى سۆھبەت ئارقىلىق ھەل قىلىش لازىم.